السلام علیکم ورحمۃ اللہ۔ بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين. وصلى الله وسلم وبارك على نبينا محمد وعلى آله وصحابته والتابعين لهم بإحسان إلى يوم الدين. منی دوست و عزیزاں، من چیزے منٹ چہ شمئے قیمتی وقتا چی زیراں تاکہ ما ماہ شعبان بارہ ءَ، احکامانی و فضائلانی بارہ ءَ شمئے دیما کمو لوٹاں ہبر بکناں اے مبارکیں ماہ بارہ ءَ۔ اے ماہ فضائل چونایا اتکگا نبی صلی اللہ علیہ وسلم حدیث ءَ، وہدے کہ اسامہ بن زید رسول اللہ جست کو، گوشتی، یا رسول اللہ، من ترا نگنداں کہ تو دگہ ماہ ءَ انچو ثوابی روچگ دارے، انچو کہ تو ماہ شعبان ءَ روچگ بئے۔ چیا ماہ شعبان ءَ نبی کریم صلی اللہ علیہ وسلم باز روچگ بیتا۔ گڑا صحابیاں رضی اللہ عنہ جست کو، گوشتے، یا رسول اللہ، تو چیا روچگ بئے اے ماہ توکا باز ثوابی روچگ؟ گڑا نبی صلی اللہ علیہ وسلم فرمائیت، گوشتے، ماہ شعبان اے ماہ توکا بازیں مردم اے ماہ چی غافلیں۔ اے ماہ گوشتے شعبان، رجب و رمضان درمیان ایں۔ و اے ماہ بازیں مردم غافل بنتے۔ من لوٹاں کہ اے ماہ و اے ماہ توکا نیکیں اعمال مردمانی برگ بینتے اللہ سبحانہ و تعالی کرا۔ ہرچ عملے کہ تو کنے، اے ماہ توکا برگ بینتے اللہ کرا۔ نبی صلی اللہ علیہ وسلم فرمائنیتے، و من لوٹاں منی عمل برگ ببنتے اللہ سبحانہ و تعالی کرا، من روچگاں، روچگی حالتا۔ گڑا ہمے واسطہ منی دوستاں، نبی صلی اللہ علیہ وسلم اے ماہ باز روچگی داشتا، چہ اے ماہ توکا تئی اعمال برگ بینتے اللہ سبحانہ و تعالی کرا۔ گڑا منی دوستاں، ثوابیں کہ اے ماہ توکا مردم باز روچگ بہ بیتیں، ثوابی روچگی، چہ نبی صلی اللہ علیہ وسلم اے ماہ توکا باز روچگ بیتا۔ و بلے دگہ یک حدیثے نبی صلی اللہ علیہ وسلم اتکا، گوشتے، وہدے کہ ماہ شعبان 15 داخل بیت، ماہ شعبان 15 وہدے کہ داخل بیت، 15می روچ داخل بی، گڑا روچگ مبے۔ بزاں 15 چہ رند شعبان روچگ مبے۔ حدیث نبی صلی اللہ علیہ وسلم اے چیز اتکا۔ اشی معنی ہمشی کہ آ مردم اگاں شروعات چی روچگ نہ بیتا، شعبان شروعات چی تو روچگ نہ بیتگے، نی 15 چہ رند روچگ مبی، انتظار بکن دا رمضان بی، گڑا رمضان روچگیاں وتی بدار۔ اگاں مردماں بلے بدل پراں، ہنچیں جنین بدل پراں، اگاں بیمار بیتا مثلاً بدل پرنتی، آئی پروانی داریتے۔ 15می شعبان چہ رند پروانی داریتے۔ و آ مردم کہ عادت مزام ہر دوشنبے آ، ہر پنچشنبے روچا روچگ بیتے، آئی واسطہ بھی پرواہ نیستے، آ بداریتے۔ لیکن ما گو ہما مردم روچگ مداریتے، 15 شعبان 15 چہ رند، آئی کہ آ بہ روچگ نبی، وہدے کہ 15 گوست، نی گوشتے ما ثوابی روچگ باں، اشی واسطہ جائز نہیں، اے حالت روچگ بی بی۔ او منی دوستاں، دگہ حدیثی نبی صلی اللہ علیہ وسلم اتکا، اے حدیث شری سرا گوش بدارے۔ اتکا نبی صلی اللہ علیہ وسلم صحیح حدیثا فرمائنتا، نبی صلی اللہ علیہ وسلم گوشتے، من 15می شپا، 15 شپا شعبان، اللہ سبحانہ و تعالی وتی بندیانی درستینانی گناہاں بخشی۔ یا اللہ، خیال بکن، گوشتا اللہ سبحانہ و تعالی 15می شپا شعبان درستینانی گناہاں بخشیت وتی بندیانی، گوشتے مگر دو مردمے۔ یا تو خیال بکن، تو انی گوشے کجام مایوسیں مردمے، اے کجام محرومیں مردمے کہ اللہ سبحانہ و تعالی آئی گناہ نہ بخشیتے۔ تو من زاناں ہنی انتظار ہے، تو گوشے مارا بگو تاکہ ما وتارا بہ بچارینی چیزا چے۔ اے کجامے کہ اللہ کہ رحمانے، اللہ رحیمے، آئی گناہ نہ بخشیتے، اے کجام مردم بی بارے؟ فرمائنی نبی صلی اللہ علیہ وسلم گوشتے، آ دو مردماں کہ اللہ آیانی گناہ نہ بخشی، یکی مشرکی کہ شرک کنتے اللہ سبحانہ و تعالی گما، دعا لوٹی بغیر اللہ کرا، روتیں زیارتانی سرا، پس و قول و نذر و نیاز کنتے قبرانی واسطہ، اللہ اشی گناہ نہ بخشی، چیا مشرک اللہ سبحانہ و تعالی گناہ نہ بخشی۔ و دومی مردم کئیں؟ اے دومی مردما چی وتارا سنبھالے منی دوستاں۔ دومی مردم فرمائنی نبی صلی اللہ علیہ وسلم، او مشاحن، او مشاحن معنی ہمشی کہ زہریں دگہ مردمیا گوں، وتی براتا گوں زہریں، وتی گہارا گوں زہریں، وتی چکا گوں زہریں، اگاں چک وتی مات پتاں گوں زہریں، اگاں وتی ہمسایگا گوں، ہرچ مسلمانی دومیگا گوں زہریں، اللہ سبحانہ و تعالی آئی گناہاں نہ بخشی۔ خیال بکن منی دوست و مسلمان، تو نماز کنگائے، تو روچگ دارے، تو ثوابی کار کنگائے، چی واسطہ؟ کہ اللہ تی گناہاں ببخشی نا۔ تو اگاں کسیا گوں زہرے، اللہ سبحانہ و تعالی اے مبارکیں ماہ تئی گناہاں نہ بخشیتیں۔ گڑا منی دوستاں، وتی ہرچی توکا زہری ہستیں ترا کسیا گوں، بلے تو گوشے میاریگ ہماہیں، تو اللہ واسطہ، اللہ نام واسطہ، تاکہ اللہ تیرا ببخشی تی گناہاں، برو اے ماہ توکا مبارکیں آئیا گوں وشان ببی، وتی زہریہ یلو بکن، تاکہ اے مبارکیں ثواب اللہ سبحانہ و تعالی ترا برسیتیں و تو محروم مبے اللہ سبحانہ و تعالی ثوابا چی۔ و سیمی چیز منی دوستاں، من لوٹاں کہ ادا ذکرے بکناں، من کمی وقت زرتا، من لوٹتا فضائلاں شعبان ذکر بکناں۔ منی دوستاں، 15می شپا ما ہنچو گو نبی صلی اللہ علیہ وسلم حدیثاں اتکا کہ اللہ درستانی گناہاں بخشی مگر دو مردمے، یکی مشرکے و دومی مردم کسیا گوں زہرے۔ بلے 15می شپا ہنچیں مردم ہستیں 15می شپا مثلاً خوشی بنائیننتیں شعبانے۔ ہنچیں مردم ہستیں 15می شپا بس گوشتے من تہجد نماز واناں۔ ہنچیں مردم ہستیں گوشتے 15می روچا من شعبانے بس روچگ باں۔ 15می روچا اگاں 15می شپا مردم خاصیں عبادت بکن، ای بدعتاں۔ جائز نئیں کہ 15می شپا تو خوشی بنائینے۔ اگاں 15می شپا تو گوشے من ننداں تہجد کناں کہ وشیں شپے، اگاں من 15می روچا روچگ باں، اگاں 15می روچا من اللہ ناما قول کناں، ورگ دیاں، پیسہ بہر کناں، ہچ ڈولیں عبادت جائز نئیں کہ خاصیں عبادت تو گوشے من 15می روچا شعبان کناں، اے نبی صلی اللہ علیہ وسلم نہ کتگاں۔ ہرچی کہ رسول اللہ نہ کتا، تو کنئے آئی بدعت گوشگ بی، و بدعتاں اللہ سبحانہ و تعالی قبول نہ کن۔ ہو، آ مردم کہ عادتیں مدام تہجد کنتے، پروا نی تہجد بکن 15می شپا۔ آ مردم عادتیں کہ روچگ داریتے، مثال 15می روچ مثلاً آ عادتیں مدام روچگی داریتے، دوشنبے یا پشنبے، مثلاً 15می روچ توکا پشنبے بیت، اگاں دوشنبے بیت، آئی ثوابی روچگی داشتہ پروا نی۔ لیکن تو وتی نیت کنے کہ 15می روچ شعبان من نیکیں صالحیں عمل کناں کہ وشیں روچی، اے جائز نہیں، اے جائز نہیں۔ اے نہ نبی صلی اللہ علیہ وسلم کتا و نہ کہ صحابہ کرام کتا۔ اگاں تو کنے اے چیزاں، ترا ثواب نہ رسی، ترا گناہ پانگ بی، چیا تو ہنچیں چیزے کنگائے کہ مئے رسول کریم صلی اللہ علیہ وسلم نہ کتا۔ آ رسول اللہ چیز نہ کتا، آئی بدعت گوشگ باں، و بدعت جاگہ نبی صلی اللہ علیہ وسلم فرمانی گوشتیں دوزہیں۔ اے منی دوستاں، من چیزے منٹ توکا شما واسطہ لہتے شعبان ماہ فضائل پیش کتاں۔ ما اللہ سبحانہ و تعالی دعا کناں کہ مارا شمارا اے ماہ توکا وتی ہمے بندیاں گوں ہور بکن کہ آیاں بخشیتیں و رمضان مئے شمئے نصیبہ بکنتیں۔ وصلی اللہ وسلم علی نبینا محمد وجزاکم اللہ خیرا۔